السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ملک مٹھا، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے رہندے لوفر منڈا آفیشل۔ اڄ دی ویڈیو شروع کرݨ کولوں پہلے جنہیں تک سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کریسی۔ گودا ولاگ بݨا بݨا تے نا تھکے پئے سے، اپݨا ماحول ݙکھا ݙکھا تے۔ اڄ دی ویڈیو ٻہوں وی آئی پی ہے، خوبصورت شہر۔ کیمرہ مین ذرا پچھوں تے تھی، ݙسدی پئی کتاب؟ جی، جی، ݙسدی پئی۔ شہر دا ناں ݙس ݙیسو سہی۔ تہاکوں؟ جی ہاں سر۔ ایویں نہیں آندا۔ کائنا۔ کتاب دا ناں ہے کہیں تراویں تے شہر دا ناں ہے ہاشم ساگر موہاݨہ۔ اے میں کرے۔ اور تیار کر آویں کیمرہ مین۔ ݙسدا پئے کتاب سر؟ ٹھیک ہے، ٹھیک ہے، ہݨ پچھوں تے کاروائی۔ تے انہیں دی مہربانی ہے کہ ساکوں گفٹ ݙتی ہانے۔ اے گفٹ گھنواوݨ والا عبدالغفار کنو صاحب ہن، انہیں دی مہربانی۔ ݙوہیں کوں لو you تھی ڳیا۔ اور توجہ کریسو خوبصورت نظم تے۔ ہاں سر۔ پتہ نہیں کیوں نویں آیا، پتہ نہیں کیوں نویں آیا، کلہوکا آوݨا ہاوی، میں راہ تے دید لئی رہ ڳیا۔ واہ، واہ، واہ۔ پھلیں دیاں ٹوکریاں گھن تے میں راستے تے وچھائی رہ ڳیا، میں منتاں وی ادا کیتے، مٹھائیاں وی ونڈائی رہ ڳیا۔ واہ، واہ، واہ۔ میں گھر دے وچ ٻوہاری ݙے حویلی کوں سجائی رہ ڳیا، میں گھر توں لا تے دروازے پھلیں دیاں ہار چائی رہ ڳیا۔ واہ گودا واہ۔ میں گھر دا در نمی بند کیتا، حویلی دا کھلا رکھے۔ واہ۔ توڑے جو شام تھی ڳئی ہے، ولا تانگھا تنگھائی رہ ڳیا۔ واہ، واہ، واہ۔ متاں ادھ رات دا آوے جڳارے کوں جڳائی رہ ڳیا، نماشاں توں سویرے تئیں ذرا وی اکھ نمی لایا۔ واہ، واہ۔ پتہ نہیں کیوں نویں آیا، پتہ نہیں کیوں نویں آیا۔ نویں آیا جے آندا تاں میݙے یاریں کوں ݙیکھیں ہا، تیکوں ٻاہیں تے سماواں ہا، میݙے داریں کوں ݙیکھیں ہا۔ واہ، واہ۔ میں ہتھ ٻدھ عرض کیتا ہا، میݙا زاریں کوں ݙیکھیں ہا، میݙی منتیں کوں ݙیکھیں ہا، تے خود لاریں کوں ݙیکھیں ہا۔ جیرھے تیں قول کیتے ہن نبھا ساریں کوں ݙیکھیں ہا، میں 21 پوریں کوں ہار ڳیا، میݙے واریں کوں ݙیکھیں ہا، براتیں کیویں ہوندیاں ہن توں ساریں کوں ݙیکھیں ہا۔ ݙٹھے تیں شہنشاہ ہوسن تے رول ماریں کوں ݙیکھیں ہا، توں انج تھیندا تاں ݙیکھیں ہا، میݙے بت توں میݙا سایہ۔ پتہ نہیں کیوں نویں آیا، پتہ نہیں کیوں نویں آیا۔ تیݙا کھل کھل تے اوکھا مسکار لاتھے تھیا، اے ٹھیک ہے، اے اڄ نویں آیا، او پہلا پیار لاتھے تھیا۔ لاتھے تھیا۔ او دل میݙا اڄاں توݨی وی خود مختیار لاتھے تھیا، او منہ تے مونجھ لاتھی اے، ذہن تے بار لاتھے تھیا۔ تیݙا ݙتا ہویا کجھ گھن اتوں سردار لاتھے تھیا، تیکوں اعتبار نہیں رہ ڳیا، ساݙا اعتبار لاتھے تھیا۔ تیݙے سانگے بݨایا ہم پھلیں دا ہار لاتھے تھیا، میں ہک جوڑا سوایا ہا، اونویں بیکار لاتھے تھیا۔ واہ، واہ، واہ۔ میں سر دی دھوڑ نہیں چھݨکی، میں جوڑا وی نمی پایا، پتہ نہیں کیوں نویں آیا، پتہ نہیں کیوں نویں آیا۔ توں آویں ہا تے ݙیکھیں ہا، تصور ہک نماݨا ہا، ساݙا گھر وی تیݙا گھر اے، تیݙا اپݨا ٹکاݨا ہا۔ تیݙا کھٹڑا ہا گندی ہئی، تیݙی ہئی سراݨا ہا۔ مجمع ہا وݙا سارا، تیݙی تانگھ اچ ایاݨا ہا۔ ڳالھیں ہئی ڳالھا ہا، پاڳل ہا سیاݨا ہا۔ میراثی ہن نغارے ہن، جھمر ہئی ٹنڈاڑا ہا۔ مذاقیہ ہن نواں ہا پراݨا ہا، جدائیاں ہن کھلاپا ہا، تے پیار ساگر موہاݨا ہا۔ تماشا ہا میݙے گھر اچ، میݙا ڈھولا میاڑا ہا، پتہ نہیں کیوں نویں آیا، پتہ نہیں کیوں نویں آیا۔ ویور، امید کرینداں اے نظم تہاکوں ٻہوں اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہوئے تے کمنٹ اچ میکوں ݙسیسو۔ ہݨ ݙوہڑے تے توجہ کریسو۔ ہاں سر۔ سدھ نہیں کینجھے حال گزر ڳئے۔ واہ، واہ، واہ۔ دل دے اصلوں نال گزر ڳئے۔ واہ، واہ، واہ۔ لحظہ تھیندے نکھڑیے ملک۔ واہ، واہ۔ لحظہ تھیندے نکھڑیے ملک، ایویں لڳدے سال گزر ڳئے۔ واہ، دھاڑ، مار گھٹی اعجاز۔ مار گھتیا نہیں میں، مار گھٹی۔ ٹھیک ہے، اڄ مار گھٹی تے۔ مار ڳئی۔ اڳلا، اڳلا ہݨ سݨوا۔ توجہ کریسو۔ اڑی سینگی زیادہ نال نہ رل، میکوں لڳدے ݙر متاں ونگ تروڑیں۔ واہ بھئی واہ، میں تے پاتی نہیں ودا۔ ونگ ترٹ پئی تاں وت مونجھیں دا تھیسی روز حشر، متاں ونگ تروڑیں۔ ہے ونگ دا میݙے ٻاہیں کوں، ہے ماݨ فخر، متاں ونگ تروڑیں۔ واہ واہ۔ ونگ ترٹ پئی ساگر رس ویسی، ذرا پور تے مر، متاں ونگ تروڑیں۔ واہ۔ تاں ٻئے تے توجہ کریسو۔ کل ٻاہر جو آئے پئے پھاکا ڳئے، ہر پاسوں ہئی سردار دی کئو۔ واہ۔ او بھوئیں تے قدم رکھیندا ڳئے، اسماں تے ہئی کھسکھار دی کئو۔ واہ۔ ساݙیاں دھاڑیں عرش تے نہیں پہنچیاں، واہ۔ اوندی پہنچ ڳئی اے مسکار دی کئو۔ واہ۔ ہوندی ساگر ونگ نال ونگ ٹکری، مخلوق سݨی اے چھݨکار دی کئو۔ واہ۔ ویور، ٻئے ݙوہڑے تے توجہ کریسو۔ رکھ سر تے بار دی ڳنڈھڑی کوں، بس چئی ویندوں پندھ نیڑے ہے۔ واہ، واہ، واہ۔ اوندا ذکر کریندے روح اپݨا وندلائی ویندوں پندھ نیڑے ہے۔ واہ۔ اساں ونڄݨے یار دی جھوکیں تے، لݙوئی ویندوں پندھ نیڑے ہے، پئے ساغر پیریں چھالے ڳئن، بس لئی ویندوں پندھ نیڑے ہے۔ ویور، امید کرنا اے نظم وی ݙوہڑے وی تہاکوں پسند آیا ہوسن۔ اگر پسند آئے ہوون تے ساݙے چینل کوں تساں لازمی سبسکرائب کریسو۔ بقایا ول ملسوں کہیں نویں ویڈیو، تب تک کے سارے حقائق کریں گے۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔